أحبائي، أهلا بكم معي مجددا في وصفة اللي هي معروفة، وصفة البقلاوة بأوراق الفيلو. عملتها أما فاسون وحبيت نشاركوها مع بعض. أتمنى أن تروق لكم وأتمنى أنكم تجربوها وتقولوا لي رأيكم في التعليقات فيها. Madame, rebonjour et heureuse de vous retrouver pour une nouvelle recette. Je vous revois et je vous reçois là pour une recette de la baklawa, une recette très classique, baklawa à la pâte de filo. J'espère que c'est une recette qui va vous plaire, vous aurez la facilité de la réaliser et puis me donner vos avis et votre avis sur les commentaires. Et les ingrédients, madame. إذن لهذه الوصفة نحتاج أوراق الفيلو، 250 غرام زبدة، 200 غرام لوز، 200 غرام جوز اللي هو القرقاع، 5 معالق كبيرة نتاع السكر، كاس كبير نتاع ماء زهر، والشربات تحتاجي 500 غرام سكر، لتر نتاع الماء، قرفة، ينسون وحبات نتاع الهيل. اول شيء نحضروا الشربات. اذا نحط لتر نتاع الماء، نحط عليه 500 غرام نتاع السكر، عود القرفه، وحبات الهيل، ونخليهم على نار هادئه لمده نصف ساعه حتى تحسي بلي ديك الشربات تخلت. اول شيء ناخذ اللوز نتاعي اللي كان شويه غليظ، نطحناه هو والقرقاع، طحنتهم، ضفت عليهم هذيك 5 معالق نتاع السكر، وزدت عليهم نصف ملعقه صغيره ولا ملعقه صغيره بحسب الذوق، بحسب الا تحبي القرفه ولا لا، ومزجتهم مع بعض كما تشاهدين. ضفت عليهم القليل من ماء زهر ولا ماء ورد بحسب الذوق. إذن كمية قليلة، قسمة يعني رويت شوية هذاك المزيج نتاع القرقاع مع اللوز. صدقيني وصفة لذيذة جدا جدا جدا. إذن أول شيء نعملوه، ناخذ أوراق الفيلو نتاعي. أنا عملتها ب3 أوراق، 3 طبقات. هذيك الزبدة ذوبتها ذوبيها سواء على نار ولا ذوبيها في الميكرووند كما تحبي. دونك انا حميتها في الميكرووند ودرتها في ان بول. ديريها في غرفيه، ان بانسو، سقي الورقه الاولى زبده فقط. دونك vous imbibez un petit peu de votre feuille de philo avec un petit peu de beurre. Franchement, c'est une recette qui est très très simple. Elle est très simple et le résultat, il est excellent. C'est une recette vraiment, elle est superbe. ما فيهاش بزاف السكر، ما كتجيش بزاف حلوه، على خاطر تعودنا ان الحلويات الشرقيه ولا الجزائريه ولا المغاربيه في الغالب كتكون مسكره بزاف. بصراحه هاد الوصفه كتجي قد باسكو جو مي با بوكو دو سكر في لا فارس، ما حطيتش بزاف السكر في الحشو، على خاطرش راني حاطه 500 غرام في الشربات، تجي متوازنه، تجي تري تري زيكيليبري. فرانشمون الي سوبرب. كالعاده جو فوز انكوراج لا فير. الورقه الزوجه عاوتاني هي حطيت فيها الزبده كما تشاهدين. راني دركا في الطبقه الثالثه، 3 اوراق. تعاملي مع هذه الورقه avec délicatesse parce que c'est une feuille qui est très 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 fragile. فوالا، زبده برك، ما حطيت لا زعما لا سمن لا زيت لا والو، زبده. غادي نوريك بجوج طرق. اذا هاد الطريقه الاولى وين حطيت لا فارس نتاعي في لو ديبي نتاع لي فاي، غادي نوريك زوج تاع الطرق. الطريقه الاولى وين حطيت الحشو في الاول نتاع الورقه
وبديت الرولي وبديت ندور. حطي شويه في الورقه وتروحي. هاد الوصفه معتادين يحطوا فيها عود ومن بعد يكمشوا. انا ما استعملت لا عود لا والو، استعملتها بايدي. دونك فوالا je serre mon rouleau avec ma main tout simplement. لاحظي لو جيست اللي راني نديره، سوا بالمول essayez d'insérer هذاك لو غولو كما تشاهدين وياخذ لا فورما، ياخذها بكل بساطه. يعني غير انتي essayez de faire ça tranquillement. ما تحتاجي aucun rien. Juste avec vos mains, essayez de l'insérer comme ça. Donc j'ai serré le rouleau تاعي غير بايدي. Voilà. Je l'ai imbibé avec du beurre et je continue mon geste. Là, je vais vous montrer la deuxième façon avec laquelle je farce mes feuilles de phyllo. واصل مع الطريقة الثانية. إذا خديت ورقة، دونك وريتكم لا فاصون الأولى، نوريكم لا فاصون الزوجة. أنا نفضل صراحة هاد الطريقة. إذا ورقة دهنتها، الزوجة كيف دهنتها. دايما بين الورقة والورقة حطي شوية زبدة. فوالا. من بعد جبت الحشو تشاهدين. هنا لا ديفيرونس بار كونتر، بديت الحشو اوليو نديرها غير في لو ديبي، بديت جي كومونسي ا ليباربيي براتيكمون سور توت ما فوي. اذا الفرق بين هذه الطريقه والطريقه الثانيه اني لا فارس خليتها في كامل الورقه. بصراحه انا هذه نفضلها باسكو تجي فريمون. وشوفي لو جيست اللي راني نديره بيدي. دونك جيساي فريمون دو سيري لا بات لو رولو. راني بايدي نجمعه وغادي تشوفي هذا لو جيست اللي نديره اون فوا طيب لا بات. اذا ركزي معايا، اي جيست نديره، اي موفمون، سي pas pour rien, il y a toujours un but. Donc vous allez voir le résultat une fois que ma pâte elle est cuite. Donc نكمش البودن تاعي غير بايدي. Essayez vraiment de bien le serrer. Regardez, donc là j'ai essayé de zoomer, comme ça vous allez vraiment une vision beaucoup plus nette et beaucoup plus claire de ce que je suis en train de vous dire. La même chose, j'essaye de vous montrer encore une troisième fois. Et ça reste vraiment ma façon laquelle je préfère le plus. Donc j'étale carrément ma farce sur toute ma feuille. راني خديت ورقة حطيت زبدة، ورقة الثانية حطيت زبدة. هنا هنا حطيت الحشو في كل الورقه، هي نفس لا كونتيتي، نفس الكميه، غير واش هو عوض نحطها في البدايه حطيتها في كامل الورقه. je l'ai étalée sur toute ma feuille. La différence c'est que la première je l'ai vraiment mise au début de ma feuille, là je l'ai éparpillée sur toute ma feuille. Le même mouvement, donc essayez de voilà, serrer le boudin. J'insiste là-dessus hein. Voilà. Et j'ai fait comme ça pour pratiquement tout mon paquet. Je continue. السيرو بعد ما تقال ضفت عليه مقياس، قولي نصف كاس نتاع ماء زهر وطفيت. دونك راني طفيت على الشربات نتاعي باش يبرد. لي بودان نتاعي كملتهم كاملين. دونك جي رومبلي الاناء نتاعي، مون مول اللي براتيكمون بلان. سكو جو في، خدي سكين حاد، un couteau qui tranche vraiment يكون حاد. قطعي les boudins تاعك كما تشاهدين. Donc je force un petit peu parce que c'est un petit peu dur, parce qu'il y a la farce, là il y a c'est un rouleau qui est un petit peu épais. Donc voilà. متساوية الحجم تماما، عينك ميزانك. إذا ما تنجميش بعينك ديري بعبريس وبصباعك ولا بمسطره ولا كيما تحبي، سهلي على الامور على روحك. وحطيتهم في فرن اللي كان سخن على درجه حراره 200 لمده، انا خدم معايا براتيكمون 45 دقيقه، بين 190 و 80، 190 و 200.
طلعتهم من الفرن ورويهم بهذاك الشربات اللي كان بارد. الشربات نتاعي كان ثقال وكان ولا اونكتيو، دونك سقيهم هما هكاك ابان، يعني بمجرد ما تطلعيهم من الفرن سقيهم. وعلى فكره هاد اللي يقولوا يشربوا الشربات سقيهم براتيكمون بكل هذيك لا كونتيتي، بكل هذيك الكميه نتاع الشربات سقيهم. نشجعك ديري هاد الوصفه فريمون رائعه المذاق صراحه، جربيها واعطوني رايكم. فريمون الي اكسيلونت اي اون بليس الي با سي فري تاخذ شويه وقت، بصح النتيجه كتكون لذيذه جدا جدا. فريمون النتيجه زوينه، ما يجوش حلوين بزاف باسكو لا فارس ما حطيناش فيها السكر. J'avoue que c'est un petit peu calorique, mais de temps en temps il faut se permettre parce que franchement tout ce qui est bon est gras et sucré. هذه هي. كان عندي شويه نتاع الفستق، donc j'ai un petit peu de pistache que j'ai concassé. J'ai décoré avec mes pièces كما تشاهدين. الحبات درت لهم شويه نتاع الفستق اللي كان عندي شويه مطحون، فوالا كما تشاهدين. وخليهم يشربوا براحتهم حتى يبردوا et vous pouvez après les servir tel que. والنتيجة عزيزتي كما تشاهدين. جربيهم واعطيني رأيك في التعليقات. نتمنى تجربوا الوصفات اللي راني نعطيكم. أي استفسار سؤال أنا موجودة نجاوبكم على عيني وعلى راسي، يعني ما كاش مشكل. وبالصحة والراحة، نتمنى تعجبكم، وإلى الملتقى أعزائي في وصفة أخرى. Madame, j'espère que la recette vous a plu et j'espère de tout cœur que vous allez l'essayer. Elle est excellente, franchement, je vous encourage de l'essayer. J'avoue que c'est un petit peu calorique, mais c'est vraiment, elle est superbe cette recette. De temps en temps, il faut se permettre des choses comme ça. Je vous souhaite une excellente soirée et au plaisir de vous retrouver et de vous revoir pour une autre vidéo. À très bientôt.